ورگا نئیں، میری جامی ورگی ٹور وی نئیں۔ میں قسم خدا دی کھانا واں، میں قسم خدا دی کھانا واں، مینوں تیرے جیہا کوئی ہور وی نئیں۔ اللہم صل علی سیدنا محمد، پڑھو اللہم صل علی سیدنا محمد۔ جیڑھی فرمائش ہے، ٹھیک ہے۔ اچھا مرو دی، اللہ انہاں کوں با ادب مکہ دی، مدینے شریف دی حاضری نصیب فرماوے، آپاں سارے کوں اللہ حاضری نصیب کرے۔ آپ دی فرمائش ہے، ہاں، ہک ݙیہاڑے مٹھے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اماں حلیمہ روکیا، فرمایا، مٹھا محمد، روکے، حضور ضد کریندے ہن۔ نہ اماں دا آکھے کہ شیما روندی بھڄدی ہوئی آہدی، اماں اساں لٹ ڳئے، اماں اساں برباد ہیں، ہلاک تھی ڳئے ہیں۔ میری دل تھی ڳئی، اماں جیڑھی بکری مٹھے محمد دی نا، اوکوں جنگل شیر چا ڳئے۔ جیڑھی بکری اساں مٹھے محمد دے نال لائی ہئی نا، اوہا بکری، ساݙی اوہا بکری جیڑھی ہے نا، او جنگل دا بگیاڑ، جنگل دا شیر چا ڳئے۔ اماں ہݨ کیا بݨسی؟ مٹھے محمد دا مال چا ڳئے۔ میں جملہ آکھݨا چاہندا، قبلہ قاری صاحب دی موجودگی اچ اڄ بڑے عرصے بعد زیارت ہوئی ہے۔ اللہ آپ کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے، آپ دا سایہ سلامت رکھے۔ قبلہ دی موجودگی آہدا پیاں۔ قبلہ توجہ، سائیں جیلے ڳالھ سݨے، حضور مسکرائے تے حضور نے ارشاد فرمایا، اماں، ہو میرے نال کوئی لٹ سکدا ہے۔ توجہ ہے۔ جے مال دے اتے ساݙا ناں ونڄے، او لٹیج نہیں سکدا۔ میکوں گھن تاں ڄلو ذرا جنگل اچ۔ اماں حلیمہ جلدی جلدی سائیں کوں نال لے تے جنگل اچ پہنچے۔ بکریاں بکیاں تاں کھڑے ہن تے ݙردیاں کھڑے ہن تے سائیں دے نال جیڑھے مطلب گھر والے او وی ݙردے کھڑے ہن کہ ہݨ کیا بݨسی، ہݨ کیا بݨسی۔ سائیں فرمایا بی بی شیما کوں، آپ نے فرمایا، میری بھیݨ، اے ݙس، اے شیر کیڑھے پاسے ڳئے؟ آکھے ہیں پاسے جنگل اچ وڑ ڳئے۔ اساں ݙاڈھی کوشش کیتی چھڑواوݨ دی، ساݙے کول نہیں چھٹیاں۔ او بھڄ ڳئے، چا ڳئے آپ دی بکری کوں۔ سائیں جیویں پہاڑی دے اتے کھڑے تھئے، آپ نے فرمایا، یا ابا الحارث، او جنگل دے شیر۔ سائیں ہک شیر کوں سݙیا تے سارے آ ڳئے۔ سب نظارے حضور آپ کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جب حضور نے بلایا تو سارے ہی آ گئے، سارے آ کے کھڑے ہو گئے۔ جیڑھا جنگل دا شیراں دا وݙا سردار ہے نا، او اڳاں تھیا، ڳالھ کیا بݨی؟ بس میں او شعر سݨاواں تے حاضری مکمل کراں۔ ہاں، اس شیر کوں پچھیا آقا نے، اس شیر توں پچھیا آقا نے، کیوں بکری میری لے ڳیا سی؟ اس شیر توں پچھیا آقا نے، کیوں بکری میری لے ڳیا سی؟ اس شیر توں پچھیا آقا نے، کیوں بکری میری لے ڳیا سی؟ مڑ شیر نے آکھیا محبوبا، اس شیر نے آکھیا محبوبا، دیدار جو تیرا کرݨا سی۔ اللہم صل۔ میں سوہݨا، میݙی کیا مجال ہے تہاݙا مال کھاواں، لٹاں، پیواں، سوہݨا، میں پچاواں تہاݙا مال؟ نہ، نہ، سوہݨیا، نہ۔ فرمایا، مال تہاݙا ہئی، اساں سنبھال تے رکھے سے۔ بھئی، ترے ݙیہاڑے تھی ڳئے، اساں سکدے ودے ہیں تہاݙی دیدار کوں، تہاݙی زیارت کوں۔ سوہݨا، اساں تاں لک چھپ تے روز ایویں ٻکریاں چڳاوݨ جو آندے ہاوے، اساں بہانہ بݨا تے ایویں لک تے ݙیہدے ہاسے۔ مٹھا محمد آ ڳئے، ترے ݙیہاڑے تھی ڳئے، اساں نہ کجھ کھادے نہ پیتے، اساں تہاݙی تانگھ اچ ٻیٹھے رہ ڳئے ہیں۔ سوہݨا، اخیر میں اڄ ترکیب بݨائی ہے، تہاݙی آلی ٻکری چائی ہے۔ میں کہیا چلو ٻکری چھڑواوݨ تاں آوسن۔ سبحان اللہ۔ بولو۔ چلو ایویں نہیں آندے، چلو ٻکری چھڑواوݨ تاں آسن۔ اس شیر توں پچھیا آقا نے، کیوں ٻکری نوں پھڑ لے ڳیا سی؟ شیر نے آکھیا محبوبا، شیر نے آکھیا محبوبا، دیدار جو تیرا کرݨا سی۔ اللہم صل علی سیدنا۔ وصحبہ وبارک وسلم۔ امیراں دی ڳل نہ غریباں دی ڳل ہے، امیراں دی ڳل نہ غریباں دی ڳل ہے۔